السلام عليڪم دوستو مان آهيان توهان جو عمران لانڊر اسپين يورپ مان ۽ هن وقت اسپين يورپ جي هڪ ننڍي ڳوٺ ترتوسا ۾ توهان کي لائيو مخاطب آهيان اچھا پنهنجي عيدون به هونديون آهن ته پوء عيدن تي جيڪو آهي پنهنجا به تياريون هونديون آهن ان کان پوء شاپنگ به هوندي آهي ظاهر سي ڳالهه آهي ٻهراڙي وارا جيڪي ماڻهو آهن ڳوٺ ڳوٺن ۾ رهندڙ ۽ جيڪي شهر کان ڏوران علائقن ۾ اهي ايندا آهن شهرن ڏي شاپنگ ڪرڻ ۽ شهر وارن جي جيڪا تياري هوندي آهي اها وري شهر ويجهو هجڻ جي ڪري جيڪا عيد جي ويجهن ڏينهن ۾ هوندي آهي پر هتي 25 ڊسمبر تي جيڪو آهي ڪرسمس جو جيڪو ڏينهن اچي پيو ڏهاڙو اچي پيو سو ان حوالي سان هتي تياريون جيڪي آهن توهان کي ڏيکاريان پيو هي بلديا جي آفيس آهي ان بلديا جي آفيس جي ٻاهران هن کي به سجايو ويو آهي ائين ئي وري شهر کي به سجايو ويو آهي ٿوري گهڻي لائٽون لڳل آهن پر هن پاسي ٻيون لائٽون لڳن پيون آئون توهان کي شهر وارو پاسو به ڏيکاريندس ۽ هي بلديا آفيس جي جيڪو ٻاهران کان توهان کي لائيو منظر پيو ٿو ڏيکاريان هي بلديا آفيس جي ٻاهر جا لائيو منظر اسپين يورپ کان منهنجي سموري سنڌ جا سهڻا ٻڌندڙ منهنجا پيارا فالوور ۽ مون سان پيار ڪندڙ دوست جيڪو ڪجهه آهيان مان توهان جي بدولت ئي آهيان توهان دوستن جي جيڪا محبت آ اڄ ان جي بدولت ئي مان توهان سان مخاطب آهيان ته هن مهل اسان هتي ئي بيٺا آهيون هن منهنجي هي ڳوٺ ۾ جتي منهنجي رهائش گاهه آهي هن کي ڳوٺ کي ترتوسا چوندا آهن ۽ هتي هن ترتوسا ڳوٺ ۾ هن مهل شام جو ٽيم آهي مغرب جو وقت جيڪو آهي ٿي چڪو آهي ۽ ٿوري جيڪا رات به رات جي پاسي وڃي پئي توهان ڏي ته يقينن هينئر اڃا ڪافي وقت ٿي ويو هوندو اسان ڏي اڃا مغرب جو وقت آهي ته مان توهان کي هن مهل مان ادا اسپين يورپ مان مخاطب آهيان ڀاء نواب حمزه لغاري صاحب سيد راجا شاهه سيد راجا شاهه وعليڪم سلام ته دوستو هي توهان کي جيڪو مان ڏيکاريان به ٿو هي ڪرسمس جون تياريون هلن به ٿيون هتي ڏسو ٿا ته هي ڪرسمس جي تيارين ۾ هتي ننڍڙا ٻار هنن جون موڪلون آهن اڃا ٻارڙن جون وري جيڪي انهن جون ڊسمبر ۾ ڪرسمس جون موڪلون ٿينديون سو هي بلديا آفيس جي آڏو بيٺا آهيون ۽ هنن جا سڌريل ملڪن جا بلديا آفيس ڏسو هي بلديا آفيس هينئر به کلي پئي آهي عوام جي لاء سو هن مهل هن بلديا آفيس جي ٻاهران بيٺا آهيون ۽ هن بلديا آفيس جي ٻاهران تان هي ڪمپليڪس ڏسو به ٿا ته ڪيڏو صاف سٿرو منظر ۽ رات جو وقت جيڪو پهر شروع ٿي چڪو آهي ان ۾ هي ٻارڙا بيٺا آهن انهن جا والدين به بيٺا آهن ۽ هن جيڪو شهر کي سجايو وڃي پيو اهو به توهان کي مرڪزي مان گهٽيون ڏيکاريندس ته مون چيو دوستن سان لائيو ڪچهري ٿيان ۽ پنهنجيون عيدون ته ڏسندا آهيون پنهنجيون تياريون پر هنن جون تياريون ڪرسمس جون وڏن شهرن ۾ ته تمام جيڪو آهي تيزي سان هلن پيون ۽ ننڍن شهرن ۾ به جيڪي تياريون هلن پيون ٿيون لائٽيون لڳن پيون ۽ لائٽن جو جيڪو آغاز آهي اهو شروع ٿي چڪو آهي توهان کي هن مهل مان لائيو جيڪو آهي شهر جي مرڪزي گهٽيون به ڏيکاريندم ۽ شهر جي مرڪزي گهٽين کان پنهنجي ڳوٺ جي مرڪزي گهٽي هاڻي ڏسو اسان جي ڳوٺ ۾ ته هينئر الله ملو بانگ ڏيندو هوندو ڪڪڙ بانگ ڏئي ستا پيا هوندا سو مقصد هنن جا ڳوٺ ڏسو نه ڪيڏا سڌريل ملڪن جا ڳوٺ ڏسو وري انهن جا ماڻهو ڏسو هي گهمن به ٿا هتي جيڪو هينئر سردي جو موسم آ ۽ هي گل ڏسو جڳهه جڳهه تي گل رکيل هي سجايل سو منهنجي سنڌ جا پيارا دوست پاڪستان جا ٻڌندڙ مون کي جيڪي ٻڌن پيا مان سڀني کي هڪ دفعو ٻيهر منهنجي طرفان انهن کي سلام عرض ڪيان ٿو ته جيڪي به دوست جن علائقن جا اسان کي ٻڌن ۽ جتان ٻڌن پيا هڪ چڪر پنهنجي هن ڪمينٽ ۾ جيڪو آهي نالو ضرور تعارف ضرور ڪرائن سو هي جيڪو جنتو منتو هتي جو چوندا آهن هن کي ڪيڏو نه سجايل آهي ۽ لائٽون ڏسو نه ڪيڏيون خوبصورت لائٽون لڳن پيون ۽ اسان جا ڳوٺ سڌريل ملڪن جا ڳوٺ ڏسو يار لائٽون ئي لائٽون سڌريل ملڪن جا شهر ته ايڏا ترقي يافته آهن پر جيڪي انهن جا تان ڳوٺ ڏسو ته اسان جا ڳوٺ ڏسون ٿا ته يقين ڪيو روئڻ ٿو اچي. سو يار ڪيڏي نه اسان سان ظلم ۽ ويڌن آهي ۽ ڪيڏو اسان کي پوئتي ڌڪيو ويو آهي اسان ملڪن ۾ پر ايترو چلو لائٽون نه هجن پر سهولتون ته هجن پر هي ننڍڙي ڳوٺ ۾ تان ڏسو ٽائون وري ان جي اڳيان ٽائون جا اڳيان آفيس هاڻي سموري ڳوٺ جا ماڻهو هتي اچن پيا هتي جيڪو تصويرون ڪڍن پيا ۽ گهمن به ٿا سموري ڳوٺ جا سو هي توهان کي لائيو منظر پيو ڏيکاريان بلديا يار هنن جا بلديا روشن ڏسو نه ڪيترا روشن آهن اسان جا بلديا اسان ڪون ٿا چون اسان جا بلديا اسان جو گهر جو ڪچرو به اسان جي گهر جي اڳيان کڻي وڃن پر يار بلديا آفيسن جي اسان حالت ڏسون ٿا اسان کي تعجب ٿو ٿئي ته يار بلديا جون آفيسون ڏسون ٿا انهن جي ٻاهران گندگي ڏسون ٿا ته ڪيڏو سڌريل ملڪن جا تان آفيس ڏسو سڌريل ملڪن جا تان جيڪي هن بلديا جون آفيسون ڏسو هن مهل رات جا مغرب جا معنيٰ ست ٿيا آهن اسان وٽ سو هي توهان کي لائيو منظر پيو ڏيکاريان هي ڏسو رات جو ڪافي وقت آهي وري به دوست ڪافي اچي چڪا آهن پروگرام ۾ اچن به پيا سنڌ کان سو توهان کي هاڻي ٿورو ڳوٺ جي مين شاهراهه جو منظر ڏيکاريان مين روڊ جو سو هي ريسٽورنٽ آهي هتي ماڻهو شام جي ٽيم ڊيلي ايندا آهن هتي ڪافي وغيره ۽ گهمندا آهن سو ههڙي عمر جون ڪراڙيون اسان جون ويچاريون پيون هونديون کٽن تي با هتي هي ويچاري ڪراڙيون گهمن به ٿيون سو هن مهل توهان کي لائيو پيو ٿو ڏيکاريان هن ڳوٺ جا منظر ڏاڍا خوبصورت منظر لڳا پيا آهن جڏهن به مان گهمڻ ايندو آهيان ته پنهنجي دوستن سان لائيو ضرور ٿيندو آهيان ته چوندو آهيان يار ٿورو پنهنجو وقت ڪڍي دوستن سان به لائيو ٿيجي. هي سائين ڏسو نه لائٽون ڏسو پريان روشنيون ڏسو هاڻي ههڙا ڳوٺ سائين هاڻي توهان چوندو ته هي ته ڪراچي جو ڪو طارق روڊ طارق روڊ کي ماري ويٺو آ سائين ڪراچي جي مان سمجهان ٿو وڏي شهر طارق روڊ کي به رش ۾ ماري ويٺو آ ايڏي رش لڳي پئي آ ۽ توهان ڏسو ته ڳوٺ جا خوبصورت منظر. اسان هن مهل لائيو آهيون جٿي ڪٿي ڪرسمس جي تياريون شروع ٿي ويون آهن هاڻي هي ڪرسمس جون تياريون جيڪي هلن پئي ٿيون جٿي ڪٿي هي اسٽيڪر ماڻهو خريد ڪندا شاپنگ ڪندا ۽ شاپنگون هلن پيون ۽ هن وقت جيڪو آ ڪلاڪ ٻن کان پوء جيڪو آ ڳوٺ جون رونقون اڃا وڌيڪ سٺيون ٿي وينديون ۽ جيئن جيئن ڏينهن ڪرسمس کي ويجهو ايندا تيئن تيئن هتي رونقون وڌنديون وينديون سو آئون ڪو توهان کي وڏو شهر به گهمائيندس اسپين جو ته منهنجو هن دفعي پروگرام آهي مان چوان ٿو دوستن کي وڏو شهر به ڏيکاريون اسپين جو جتي ڪرسمس جون تياريون ۽ نئين سال جون خوش جيڪي خوشيون هجن نئين سال جي جيڪي هتي جشن ڪندا آهن اهو به توهان کي ڏيکاربو سو ابا هي ڏسو هاڻي ڪافي منهنجا دوست چون پيا بابا هي ڪهڙي ڳوٺ ۾ ادا هي اسپين جو ڳوٺ آهي هي رئيس ڀوتار کي ٽلومل جو ڳوٺ ڪونهي سائين اسپين جو ڳوٺ آهي هاڻي هن مهل سائين مغرب جو ٽيم ٿيو آهي پر لائٽون ڏسو ڪيڏيون روشن لڳي پيون آهن هاڻي هن عمر جون ڪراڙيون اسان جون پيون هونديون ويچاريون کٽ تي سوڙن ۾ هي ويچاريون ڪراڙيون گهمن پيون با ڇو هنن کي ٽينشن ڪونهي نه ميڊيڪل هنن جو فري آهي علاج فري آهي سو هي توهان کي سائين ڏيکاريان پيو هاڻي سائين هتي سگنل لڳو پيو آهي سگنل تي اسان جيڪو آهي ويٽ پيا ڪيون ته پريان وري جيڪو آهي سگنل بند ٿئي ته پوء جيئن روڊ ڪراس ڪري پرتي وڃون دبئي کان اسان جو دوست رحمت خان کروٽي ٻڌي پيو ان کان پوء نياز راجڙ صاحب ٻڌي پيو هادي بخش اسان کي ٻڌي پيو وڏيون مهربانيون هادي سائين هي سائين ڳوٺ جا منظر لائٽون توهان کي ڏيکاريون پيا ڳوٺ ۾ جيڪي منظر آهن هن پاسي ڳوٺ جو مين روڊ هي سائين رات جو مغرب جو وقت ۽ توهان کي ڳوٺ اڃا پرتي سائين تمام گهڻيون لائٽون لڳن پيون اڃا تياريون هلن پيون سائين مان توهان کي دوستن کي جيڪو آهي اڳتي به وٺي ٿو هلان سنڌ جي ڪهڙي ڪهڙي علائقن جا دوست اسان کي ٻڌي رهيا آهن غلام نبي خاصخيلي ٻڌي پيو واهه وڏيون مهربانيون غلام نبي سائين ڳوٺ يوسف جي ماڻ وڏي ترقي ڪئي آهي ادا عبدالرزاق ڪهڙي ترقي ڪئي آهي ڏيکار ته سهي ماکي ماکي ترقي ته ڏيکار ڳوٺ يوسف جي مياڻ جي ترقي ته ماکي ڏيکار ته سهي ڪيڏي مهل هتان ته مانجي دوربين ۾ ته نظر ڪون ٿي اچي هي هتي سائين ڪرسمس جي تيارين ۾ جيڪو آهي هتي ننڍڙا هي ۽ ڏسو ٿا ننڍڙا ننڍڙا گلڙا ائين لڳائي وري اڳيان جيڪو ڊوگ آ وري اڳيان سامهون ٻارڙا ويٺا آهن فوٽو ڪڍن پيا ڏاڍا خوبصورت منظر آهن ههڙيون ڪراڙيون اسان جون مان ڏسان ٿو مون کي پنهنجون نانيون ڪراڙيون ياد ٿيون اچن اهي ويچاريون پيون آهن کٽڙين تي ابا سيء آهي ڪون ٿا هلي سگهون هتي حالانڪه ايڏو سيء آهي هينئر موسم جيڪو آهي 14 تي آهي 15 تي ڊگري سينٽي گريڊ تي آهي پر ڪراڙيون وري به گهمن پيون ٿيون رات جو ابا جوانن کان گهڻو وڌ اگهه جيڪو ڪراڙين جو آهي ڪراڙيون پيون گهمن سو سائين اڃا توهان کي پرتي ڳوٺ جا منظر ڏيکاريان ٿو سائين ڇا توهان کي ڏيکاريان سائين سو دوست ٻين علائقن جا به جام اچن پيا ٿا هي ڏسو نه ڳوٺ جا منظر سو مان مونکي پنهنجو ڳوٺ ياد اچي ويندو آهي جڏهن ڳوٺ جو نالو کڻندو آهيان نه مانجو مانجو ڳوٺ به يقين ڪونه ڪو اڃا صحيح طرح بجلي جو پول ڪونهي هڪ باري لائٽ هلي وڃي ته پوء مهينو پورو ڳوٺ ۾ لائٽ ڪونه ٿي هجي سو هتي اڄ گهمون پيا ٿا ها واهه جا منظر آهن. سيف الرحمان کان ڀاء وڏيون مهربانيون سائين هي ڳوٺ جا منظر اٿو توهان کي ڏيکاريون به ٿا لائيو سو هي سائين ڳوٺ جا خوبصورت منظر ڪجهه دوستن کي ڏيکاريان سجاد سولنگي خيرپور ناتن شاهه مان سجاد سائين وڏيون مهربانيون خيرپور ناتن شاهه را خوش ٿا آهيو جاڳو پيا يار خيرپور ناتن شاهه وارا الائي ٿيا آهن رابطي ۾ ئي ناهن خيرپور ناتن شاهه وارا جاڳو پيا ستا پيا آهيو ڀاء سجاد وڏيون مهربانيون ڀاء ناتن شاهه جي حاضري لڳي وئي اسان وٽ سائين اسان جي پروگرام ۾ ناتن شاهه جي حاضري لڳي وئي ٻين ڪهڙن ڪهڙن علائقن جا دوست جاڳن پيا پنهنجو نالو ضرور ڪمينٽ ۾ لکن سکر ۾ يوسي چيئرمين وائيس چيئرمين ترقياتي ڪمن جا اهڙا ته ڄار وڇائي ڇڏيا آهن جو رستو ئي ناهي سائين ها عاشق علي جتوئي صاحب سائين ڪهڙي ڳالهه ڪندو سائين راڻو خان خاصخيلي عمران نظاماڻي آغا جمشيد حسين سائين وڏيون مهربانيون حيدرآباد جو نعمان پٺاڻ صاحب ڏسي پيو نعمان سائين وڏيون مهربانيون سائين حيدرآباد مونکي ياد ڪرائي ڇڏيو اڄ اڄ بلوچستان ڪڙهائي سجي يار ياد اچي وئي واهه وڏيون مهربانيون نعمان پٺاڻ صاحب تان خوش هجو ڀا وڏيون مهربانيون نعمان سائين ٻيو خوش آهيو طبيعت ٺيڪ آ يار حيدرآباد جڏهن اچون وري قاسم چوڪ کان ڦرون وري جي گلستان سجاد وري جي واڌو آ روڊ يا وري تان جي ڪڙهائي نه کايون بلوچستان سجي جي ته ائين ٿي ڪون ٿو سگهي. سو اڄ يقين ڪيو حيدرآباد جي ياد ڏياري مان کي جيڪو صفا جيڪو معنيٰ حيدرآباد جي اهڙي لائيو ياد ڏياري اٿو. نعمان نعمان سائين وڏيون مهربانيون. ڪامران ملوڪاڻي ڪامران سائين وڏيون مهربانيون ڀٽ شاهه لطيف جي نگري مان سائين مان خادم لطيف جي نگري جو خادم مان سائين قائم محمد بجير خوبصورت ڳوٺ سائين مان تان جو خادم بابا بجير صاحب وڏيون مهربانيون. شاهد حسين لانڊر جيڪو اسان کي ڏسي پيو شاهد سائين وڏيون مهربانيون سکي ڄام ڏاتار جي شهر مان ونيش ڪمار نصير آباد سنڌ ادا ونيش وڏيون مهربانيون ونيش سائين نصير آباد ياد ڏياري لاڙڪاڻو ياد ڏياريو سهڻا سائين وڏيون مهربانيون وڏيون مهربانيون ماجد حسين صاحب وڏيون مهربانيون قمبر معنيٰ قمبر لاڙڪاڻي جا دوست به اسان کي ڏسن به ٿا جاڳن به ٿا بابا خوش هجو سائين مظفر اڄڻ صاحب ڀڙيا روڊ شهر سائين وڏيون مهربانيون مظفر سائين وڏيون مهربانيون ڪامران ملوڪاڻي مان خادم ڀاء جو لطيف جي نگريء جو اسان جو پرين پيارو ڀاء ڪامران ملوڪاڻي اسان کي ڏسي پيو. ڪامران سائين لطيف سائين تي اسان جي پاران حاضري ڏجان سمورن دوستن جي پاران. فتح خان وڏيون مهربانيون منصور ميراڻي لاڙڪاڻي مان منهنجا ڀاء منصور ڀاء وڏيون مهربانيون. علي گل سومرو صاحب وڏيون مهربانيون راج چندر ٽنڊو الهيار مان وڏيون مهربانيون راج سائين. مير ارشاد رند صاحب مديني شريف مان سائين مديني مير جي شهر مان سائين اسان کي پرين پيارو اسان جو ڀاء مير ارشاد رند ڏسي پيو الله سائين توهان کي خوش رکي مير صاحب. مير ارشاد رند صاحب دعائن جيڪي دوست ٻڌن پيا اسان جي هن پروگرام ۾ انهن سڀني دوستن جي پاران مديني واري سائين مير جي اڳيان اسان جي لاء هٿڙا کڻي دعا ڪجو جيڪي به دوست ان لائيو ۾ اسان سان گڏ آهن انهن سڀني جي لاء دوڙا هٿ دعا جا هٿڙا کڻجو ادا مير ارشاد رند صاحب توهان مديني واري مير جي شهر جا آهيو اسان غلام آهيون مديني جي مير جا محمد گاجي کهاوڙ سائين وڏيون مهربانيون محمد سهاڻ صاحب وڏيون مهربانيون خان محمد مستوئي صاحب مان خادم ڀاء جو سجاد علي کوسو صاحب سجاد سائين وڏيون مهربانيون وڏيرو ادا زوار صاحب وڏيون مهربانيون ممتاز ملاڻو صاحب مان خادم گهوٽڪي جو بابا مير ارشاد رند صاحب تان وڏيون مهربانيون جگو ڪمار صاحب قمبر ڪمار دبئي جگو ڪمار صاحب وڏيون مهربانيون پرين پيارا وڏيون مهربانيون قرب سائين جا قرب ڀاء جا عبدالله جعفراڻي سائين وڏيون مهربانيون عبدالله سائين ڪامران ملوڪاڻي اسان جي دعائون توهان سان گڏ آهن مرشد لطيف توهان کي شال آباد رکي ادا جيڪي به دوست اسان جا ٻڌن پيا ڪامران سائين انهن سڀني لاء لطيف سرڪار تي حاضري ڏجو ۽ لطيف سرڪار تي اسان جي لاء دعا ڪجو مولا توهان کي آباد ڪري اڄ مون کي يقين ڪيو دوستن جيڪو آ قرب مطلب جيڪو آ سموري سنڌ کان وٺي هر شي ياد ڏياري ڇڏي آ اڄ ڪافي عرصي کان پوء لائيو تي آيو آ حيدرآباد اچو رابطو ڪجو نعمان سائين بلڪل نعمان سائين بلڪل تان ميسج ڪري ڇڏجو نعمان سائين پوء رابطو رهندو انشاء الله نعمان سائين مان خادم تان جو سو هتي سائين ڪو ڪمپيٽيشن به هلن پيا ته مون چيو ڀلا ٿورو دوستن کي ڏيکاريان لائيو ڪمپيٽيشن ٻارڙن جا پيا هلن ۽ جيڪي تياريون جيڪي آهن اهي عروج تي آهن ڪرسمس جون ۽ مون چيو ٿورو هي ريسٽورنٽ جو پاسو آهي پر هتي ڪو ڪمپيٽيشن پيو هلي ته مون چيو ڀلا دوستن کي لائيو ڏيکاريون ڪمپيٽيشن سو مان ٿورو آواز گهٽ ڪندس ڇو ته هتي واليشن جو چڪر ٿي سگهي ٿو ٻه منٽ لاء آواز بند ڪندس هي سائين هي سائين برف لڳائي ٻارن جي لاء آئس لينڊ ٺاهيو اٿن. سائين وڏيون مهربانيون توهان جون پرين پيارن جون محمد اسلم پنور فليج اسٽيشن کان سائين اسلم سائين وڏيون مهربانيون فياض لغاري صاحب وڏيون مهربانيون رياض راج چندر صاحب وڏيون مهربانيون سائين خوش هجو پرين پيارا خوش هجو هي سائين ريسٽورنٽ آ هتي هتي ماڻهو ويٺا آهن ريسٽورنٽ تي ۽ هر ڪو پنهنجي حساب سان ويٺو آهي هي ٿورو هتي انڌيرو آ وري توهان کي روشني واري پاسي ٿو اچان هن مهل هتي ٽائيم جيڪو آ ڪرسمس جون تياريون جيڪي آهن ڏاڍيون عروج تي پيون هلن ۽ ڪرسمس جون تياريون شروع ٿي چڪيون آهن سو اسان کي نور محمد مري صاحب اسان کي ڏسي پيو سانگهڙ ضلعي مان نور محمد سائين وڏيون مهربانيون نور محمد سائين مان خادم توهان جو نور محمد مري صاحب اسان کي واچ ڪري پيو سانگهڙ ضلعي مان نور سائين وڏيون مهربانيون. ابوبڪر راهمو ادا مان اسپين يورپ ۾ آهيان ڀائي جان اسپين يورپ ۾ وڏيون مهربانيون توهان پرين پيارن جون الله ڏنو سولنگي صاحب شفقت عباس صاحب وڏيون مهربانيون واجد ميراڻي جده سعودي مان مان توهان جو خادم توهان پاڻ مون وانگر پرديسي آهيو ۽ اوهان جي محبت آ اوهان مون کي شروع ڏينهن کان محبتون ڏنيون آهن سو مان خاص پنهنجي دوستن جو ٿورائتو آهيان جيڪي عرب بيلٽ ۾ رهن ٿا عرب ممالڪ ۾ ڏاڍي محبت ڏيندا آهن پيار ڏيندا آهن ويچارا انشاء الله جڏهن به حياتي رهي عمري تي آياسين ته سعودي جي سڄن دوستن سان رابطو ضرور ڪبو. علي اڪبر بلوچ اسان کي واچ ڪري پيو خير علي اصغر شر صاحب خيرپور ميرس مان سعيد ميمڻ سائين سعيد سائين وڏيون مهربانيون سعيد سائين تان يورپ جو هي تان کي پروگرام پي ٿا ڏيکاريون لائيو عبدالرحمان رحمان بخش سائين وڏيون مهربانيون شڪارپور مان سجاد علي کوسو صاحب نواب شاهه سجاد سائين وڏيون مهربانيون سجاد سائين وڏيون مهربانيون خوش هجو سجاد سائين خوش هجو. گل محمد راهيمو وڏيون مهربانيون. اسپين جي ڪهڙي سٽي ۾ آهيو ادا اسپين جي آئون ترتوسا ڳوٺ ۾ آهيان بارسلونا جي ويجهو آهيان علي اصغر مري صاحب نوابشاهه مان علي اصغر سائين وڏيون مهربانيون قرب شال سدائين آباد هجو ڀا صدام شر صاحب يا علي مدد پير مولا علي مدد توهان پرين پيارن جون وڏيون مهربانيون يقين ڪيو ائين لائيو ٿيا آهيون ته ڪو لطيف سرڪار مان ڪو جدي مان ڪو مديني جي مير واري شهر مان آئي هاء سموري سنڌ گڏ ٿي آ اچي سائين ڪراچي کان ڪارونجهر تائين اوهان هميشه سچ سچي ڏيکاريو آ اسان جي حڪمرانن تي ڪو اثر ڪون نٿو پوي مظهر علي مڱريو ادا بس پنهنجو ڪم جاري رکون ڪنهن تي اثر پوي نه پوي آئينو ڏيکارڻ ضروري آ رياض مياڻو ٽنڊو جان محمد خان ادا وڏيون مهربانيون رياض سائين. محمد مصطفيٰ ملڪ اسان کي ڏسي پيو شاهد حسين لانڊر ڏسي پيو وڏيون مهربانيون شاهد سائين وڏيون مهربانيون شاهد سائين وڏيون مهربانيون ارشد ارشاد احمد بلوچ سائين وڏيون مهربانيون نعمان پٺاڻ صاحب وڏيون مهربانيون سائين موسم سيارو آ ڪوٽ پايو ويٺو آ پر سي جيڪو آ باقاعده ٻڌائي پيو سائين سيارو آ سائين باقاعده ڊبل ڊبل هيٺان به پايو ويٺا آهيون سائين ڪوٽ. ارشاد احمد بلوچ قطر مان ڏسي پيو سائين وڏيون مهربانيون توهان پرين پيارن جون. صدام شر صاحب حاضر سائين. امير ميمڻ سائين وڏيون مهربانيون. اظهر علي مڱريو صاحب مظهر علي مڱريو صاحب سائين قرب توهان جو خادم. ممتاز شر صاحب وڏيون مهربانيون. Hello how are you from Dubai Shafqat Abbas. Shafqat بھائي welcome آپ کو خوش آمديد ڪهتي هين اس پروگرام ۾ جيڪي به دوست دبئي جا سعودي عرب جا پاڪستان جا سنڌ جي تمورن علاقن جا جيڪي به اسان سان گڏ ٻڌن پيا ڏسن پيا سڀ پروگرام ۾ welcome ڪيون ٿا الله ڏنو سولنگي سائين وڏيون مهربانيون مصطفيٰ ملڪ صاحب وڏيون مهربانيون مصطفيٰ سائين وڏيون مهربانيون اسپين ۾ منٿلي سيلري ڪيتري آهي ادا گهڻو ئي آهي ڪم واري لاء سڀ ڪجهه آهي. صدام شر صاحب دبئي اچو گهمڻ دلبر سائين صدام سائين بلڪل اينداسين انشاء الله رهي حياتي ته سموري سمورن دوستن ڏي اچبو فياض لغاري جوهي ڪاڇو سائين مان توهان جو خادم فياض سائين فياض لغاري صاحب مان توهان جو خادم يار توهان جي محبت آ جوئي ڪاڇي جا به دوست ٻڌن پي ٿا. وفا فتح بمبرو سائين وڏيون مهربانيون وفا سائين اسد ساوند اسد سائين وڏيون مهربانيون گل محمد صاحب حيدرآباد مان وڏيون مهربانيون وفا فتح بمبرو راڻيپور ادا فتا وفا فتح صاحب وڏيون مهربانيون مزمل مهر شڪارپور مان سائين مزمل سائين توهان جو سلام قبول پيا سائين شفقت عباس سائين وڏيون مهربانيون سومجي سنگلاڻي ٿرپارڪر مٺي سومجي سائين وڏيون مهربانيون جڏهن پاڪستان اچڻ ٿئي ته دل واري شهر دادو ضرور اچ چڪر لڳائجو دعوت آهي اوهان کي مظهر سائين حاضر غلام نبي بگٽي جمال بگٽي توهان کي سلام پي ڏنا سائين توهان کي به وعليڪم سلام جمال بگٽي کي به وڏيون مهربانيون ثناء الله نوناري صاحب وڏيون مهربانيون ثناء الله نوناري صاحب فرام نيويارڪ ثناء الله ڀاء وڏيون مهربانيون ثناء الله سائين خوش هجو رحمت الله جان سجاد علي ميمڻ نيو هالا سجاد سائين وڏيون مهربانيون صدام شھر لاڙڪاڻو ادا دادو نه وڃجو لاڙڪاڻي اچجو ادا لاڙڪاڻي وارا به اسان جا سر جا سائين آهيو دادو وارا به اسان جا پرين پيارا آهيو بس هر پاسي اچبو سيوهڻ شريف کان هريش ڪمار هريش سائين وڏيون مهربانيون سائين اڄ ڇا ڳالهه ڪجي لطيف سرڪار جا به دوست پيا اچن. مديني واري مير جي شهر جا به دوست ۽ سيوهاڻي سرڪار جا به دوست. سريش سائين لت سائين سيوهاڻي جي نگري ۾ اسان جو سلام ضرور عرض ڪجو سائين. وڏيون مهربانيون. لطيف جي نگري جا دوست به سائين قلندر لال شهباز جي نگري جا به دوست هريش سائين سيوهڻ شريف ۾ اسان جي لال سائين جي نگري ضرور سلام ڪجو جيڪي دوست ٻڌن پيا انهن سمورن جا اسان جي طرفان سلام عرض ڪجو سائين رستو ڪراس ڪيان ٿو سائين هاڻي اڃا ڳاڙي بتي پئي هلي سجاول حسين ڦلپوٽو خيرپور ميرس مڪيش ڪمار سائين سلام قبول پون پنوا قلعه کان مڪيش سائين وڏيون مهربانيون سعيد ميمڻ سائين توهان به خوش هجو سدا آباد هجو شاهد لانڊر سائين سهڻا ٿي آيو ڪهڙو ڪم ٿا سائين بس ڪريمون هتي تمام سٺيون آهن خالص ڪريمون آهن حسين بلوچ صاحب وڏيون مهربانيون وعليڪم سلام حسين بلوچ صاحب الله ڏنو سولنگي صاحب سائين لو يو منير احمد لنڊ منير سائين وڏيون مهربانيون منير احمد لنڊ صاحب وڏيون مهربانيون خوش هجو منير ڀاء خوش هجو عمران خاصخيلي وعليڪم سلام ادا الحمدلله ادا سنگنل اسان جو ٻري ويو هاڻي هلون بلا باون گشت ننگر پارڪر کا اسان جو دوست باون ڀاون سنگهه چوهاڻ ڀاون سائين وڏيون مهربانيون ڀاون سنگهه صاحب وڏيون مهربانيون ڪشور ڪمار سلام سائين هريش ڪمار يس ڀائي آپ پاڪستان سيوهڻ شريف آنا سائين ضرور اينداسين لطيف سرڪار تي لڇمن ايل وي سائين لڇمن سائين وڏيون مهربانيون لڇمن ايل وي سائين وڏيون مهربانيون خوش هجو پرين پيارا گلشن چنا صاحب وڏيون مهربانيون گلشن چنا فرام خيرپور ميرس ڪراچي هاسپيٽل سائين وڏيون مهربانيون گلشن سائين وڏيون مهربانيون ڪي ڪپيل ديو سانگڙ سائين سانگڙ ضلعي جو دوست ڪپيل ديو اٿو ڪپيل ديو ديو سائين وڏيون مهربانيون خوش هجو منهنجا پيارا خوش هجو شير علي سومرو خيرپور ميرس مان محمد عظيم بلوچ عظيم سائين وڏيون مهربانيون بس سائين هي توهان کي لائيو منظرڙا ڏيکاري آياسين مون هاڻي سنگت کي ٿورو لائيو ٿيون اڄ ماشاءالله سنگت جيڪو آهي رڪارڊ ٽوڙي ڇڏيا آهن سمورو سنڌ ان کان پوء دبئي نيويارڪ آمريڪا ۽ مختلف ملڪن جا دوست به اسان جي لائيو ۾ آهن خوش هجو سائين خوش هجو هريش ڪمار سائين وڏيون مهربانيون شاهد سنجراڻي وڏيون مهربانيون پرين پيارا مير محمد بخش سنڌي سيوهڻ مان محمد بخش صاحب وڏيون مهربانيون سائين اڄ اسان کي سنڌ جي ڪهڙي شهر جو سير پيا ڪرايو سائين ان کان توهان کي سير ڇا ڪرايان اڄ سموري سنڌ جا دوست دبئي جا ۽ نيويارڪ جا سيوهڻ جي نگري جا لطيف جي نگري جا سمورا دوست هن پروگرام ۾ اٿو سائين سمورو سنڌ اٿو اڄ اڄ هن لائيو ۾ سائين سمورو سنڌ اٿو خوش هجو پرين پيارا سدائين خوش هجو علي اصغر مهر صاحب وڏيون مهربانيون شاهد علي سنجراڻي مهربانيون الله ڏنو وڏيون مهربانيون الله ڏنا سائين وڏيون مهربانيون دادو ڏکيو اٿئي دلبر لاڙڪاڻو صحيح اٿئي الله ڏنو ابا پنهنجا سڀ منهنجو دادو ضلعو آ منهنجو پنهنجو بابا لاڙڪاڻو مانجي لاء لاڙڪاڻو به ڏکيو نه آهي مانجي لاء دادو به ڏکيو نه آهي دادو به منهنجو پنهنجو آ مانجو سائين ٿاڻي بولا خان کان اسان کي ڏسي پيو پرين پيارو فدا حسين بجورو فدا حسين باريجو فدا حسين سائين وڏيون مهربانيون غلام نبي خاصخيلي شهدادپور اچو چانهه پياريندو هاڻي ايڏو پنڌ اچان چانهه پياريندو غلام نبي خاصخيلي شابس سائين بڻا چانهه جي صلاح پيو هڻي هاڻي ڪم ڏسو نه غلام نبي خاصخيلي جا چانهه جي صلاح پيو هڻي شهدادپور اچ چانهه پياريان يار ماڻهو گهٽ ۾ گهٽ ڪو صلاح هڻي ته سو سٺي هڻي نه تان سنگت پاڻ فيصلو ڪيو هاڻي چانهه جي صلاح پيو ٿو هڻي غلام نبي نصير آباد مان اوهان کي سلام هجن عنايت تنيو عنايت سائين وڏيون مهربانيون سجيد علي بلوچ مهربانيون عنايت تنيو مهربانيون مير زڪريا جمالي سائين اسان جي لاء ٻئي سولا آهن صدام شر صاحب وڏيون مهربانيون عظمت حسين لغاري وڏيون مهربانيون عبدالستار ڪلهوڙو وڏيون مهربانيون گل حسن سائين وڏيون مهربانيون عبدالستار ڪلهوڙو وڏيون مهربانيون سر گورک هل اسٽيشن ڪب جائو گي دادا ههڙو سي لڳو پيو آ ڀڻا ماريندو جا مونکي ههڙي سيء ۾ با ڪاڏي ٿو مونکي موڪلين گورک هل ههڙي سيء ۾ با ڪاٿي ٿو مونکي سيء ۾ وڃي اڇلائين. الله ڏنو سولنگي نوشهرو فيروز اچو منهنجو ريسٽورنٽ آ توهان کي ٻاڪرو ڪڙائي کارايان اهو اٿئي ڏس غلام نبي خاصخيلي ڏس ابا غلام نبي ڏس اهڙي اٿئي صلاح اها هوندي اٿئي ابي ڪاڏي ويو غلام نبي خاصخيلي شهدادپور وارو اچي ته سهي مٿي ٿورو ادا الله ڏنا سولنگي صاحب انشاء الله جڏهن سنڌ رهي حياتي پاڪستان سنڌ آياسين ته ضرور انشاء الله سوم جي ايس ايس ادا ٿرپارڪر جو پاڻي وڏي کوٽ آهي ادا اتي به ڳالهائينداسين انشاء الله رحمت الله جان وڏيون مهربانيون مقديش ٺاڪر سائين سدا خوش هجو گوسپور مان ٺاڪر صاحب وڏيون مهربانيون راج چندر راج چندر صاحب وڏيون مهربانيون امر لال لهڙي امر لال لاري ادا وڏيون مهربانيون سائين ممتاز علي شر ادا سانگهڙ ايم اين اي مڇرن جي مشين تي ڏئي ڳالهه سمجهه ۾ اچي ٿي بس ادا ڇا ڪجي الله ڏنا سائين وڏيون مهربانيون سولنگي صاحب وڏيون مهربانيون ادا مان اڪثر لائيو ٿيندو آهيان نه پوء چوندو آهيان دوستن سان به گڏ گهمان پوء دوست به سموري سنڌ جا وري ڏسو نه مديني واري مير جا قلندر لال جي نگري جا ۽ لطيف سائين جي نگري جا ۽ سنڌ ڌرتي جا دوست پاڪستان جا دوست پوء جنهن مهل گڏجون ٿا ته بس ڏاڍو مزو اچي ٿو ڪچهري ۾ حاڪم علي لغاري جوهي کان حاڪم سائين وڏيون مهربانيون ادا جوهي پوئتي پيل علائقو آ پر پوء به دوست محبت ڪن ٿا اسان سان ڪيڏو پوئتي پيل علائقو آ اتي جا چونڊيل نمائندا ڪم ئي نٿا ڪن ڇا ڪجي فقير ثناء الله شر کي ته هاڻي مون قابو ڪرائي بچائي ڇڏيو مانس ڀڻا نه ته اڄ تائين توهان ڏسو ته ماضي ۾ ڪيترو ڌاڙيلن کي ماريو ويو آهي ۽ فقير ثناء الله واحد ماڻهو آهي جيڪو واقعي قسمت وارو آهي جيڪو جيڪو بنا مقابلي جي هٿ اچي ويو پوليس کي مان سمجهان ٿو وڏو ڪس لڪي ماڻهو آهي فقير جيڪا ڏنل آئي اڳيان ڪم اچي ويس فقير کي فقير ثناء الله کي ادا اسپين اچو ڀا بلڪل توهان کي ٻڌائيندس الله ڏنو سولنگي صاحب بلڪل هريش ڪمار سائين حاضر هريش سائين وڏيون مهربانيون. عرفان خان سومرو ڀاء وڏيون مهربانيون عرفان سائين خوش هجو. ڪنري مان به اسان جو دوست ٻڌي پيو ڪنري جيڪو آهي مرچن جي وڏي منڊي آهي مرچن جي ايشيا ۾ مان سمجهان وڏي منڊي آهي ڪنري جي اتان جو دوست به اسان کي ٻڌي پيو مير عامر مير عامر صاحب وڏيون مهربانيون ڪنري ايشيا ۾ وڏي منڊي آهي مرچن جي اتان جو دوست به اسان کي ٻڌي پيو مير عامر مير عامر سائين وڏيون مهربانيون هاڻي سائين ڳوٺ جون گهٽيون تان گهمائي دنگ ڪيم هاڻي هڪڙي ننڍڙي گهٽي بچي آ هي منهنجي ڏاڍي پسنديده گهٽي آهي ڳوٺ جي امر امر لال لاري سائين ضرور اچبو عمران رحماني عمران ڀاء وڏيون مهربانيون عمران رحماني ڀاء بہت شڪريه واجد سومرو ٺڪراٽو واجد سائين وڏيون مهربانيون سائين هي توهان کي ڏسو لائيو منظر ڏيکاري آيو پيو ٿو سڄا سو سنگت جون وڏيون مهربانيون سو هاڻي سنگت کان اجازت وٺنداسين ۽ وري جيڪو آهي ڪنهن نه ڪنهن لائيو ۾ دوستن سان گڏ هونداسين مزمل مهر الله داد زرداري الله داد سائين وڏيون مهربانيون.